صراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان. اللهم اغفر له وارحمه اللهم اغفر له وارحمه رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم اشف انت شافي لا اله الا شفاؤك شفاء لا يغادر سقما. اللهم اشف انت شافي كل مسلمين شفاء كاملا عاجلا وجل عمرا طويلا طيبا مباركا فيه. اللہ اپنی رحمت نال صغیرا کبیرا گناہ معاف فرما. اے اللہ تو غفور و رحیم بادشاہ اپنی رحمت نال صغیرا کبیرا گناہ معاف فرما. اللہ اللہ ماہ رمضان الوداع ہو رہا اللہ اپنی رحمت نال ساڈے صغیرا کبیرا گناہ معاف فرما. اللہ ماہ صیام کیتا اللہ روزے رکھے نمازاں پڑھیاں قرآن پاک دیاں تلاوتاں کیتیاں میرے مالک اپنی رحمت نال قبول و منظور فرما. اللہ جڑی کوئی صغیرہ کبیرہ غلطی ہو گئی اللہ اپنی رحمت نال معاف فرما. میرے سونے بادشاہ وحد القہار ذات اللہ تیرے سوا کوئی معاف کرنے والا نہیں. اللہ مینو صرف اپنی ذات دا منگتا رکھی اللہ اللہ اپنی رحمت دیال معاف فرما. غیوب بادشاہ غیوب بادشاہ صغیرہ کبیرہ گناہ معاف فرما.